مستيات بيتنا حبرات إمارات عرب تاريخاويت صلايت هاجرات إيرتران إثيوبيان أيكونتن أكوادا كساب زقرب أوان مسكلتين هاجرات صبوق زمدنا زصنحا آزيا رخبت هاجريا عب كلتا شحن 15 عامة مهرت نتي بإيران زدقف حوتي استبهل عطق حيلي عب يمن بلفنت سعوديان إمارات عربن زمرح كيدان كوينات مستأوجو عب كأيح بحرن كبابيون زركبا دخاتات هاجرات بوليتيكاوي تسقعن كفلتات حتيتا نيران إيرترا كساب كلتا شحن 15 كاندي محازا كأتاريا نيرا إيرتران جبوتن بدوب ناب كوينات مسأتواون عقبت سلام بملأخ نتو كوينات دون خبل تعارتات تكايد زنبرت كأتاريا نيرا كوينات يمن مسمتسقن قطر بسعوديان إمارات عربن نيرانن نشبراوانن تحجز ياتباهيلا كم تنتسأل كوينا كم إيرترا إثيوبيا جيبوتي سودان زأمسلا هاجرات بلا مرقت إخن أفلتا تسقعخن مسمنيو مس سعوديان مس إماراتن دو ولاس مس إيرانن قطرن تباهيلن مستحتتا سرعات هقدف تقالات إفو مقلت بموتا نتي نحتي نمدفع بسعوديان إماراتن زمرح لفنتي كم زدقف أفليتو أبي إثيوبيا بسرعات إهودك نعايز ملكت قداي كونن شارع أيوسدن يزبل مرقت خمزلو حبيرو قطر بوساني إيرترا أمنا تقطعا نتوم أب دوبات إيرتران جبوتن عسكيروم زنبرو عقبت سلام سراويتا كاب موصع حليفة كتقبرو تخيل نجر أي نبرن قطر بهاجرات إمارات عربن سعوديان كبيت تسقط وريدوا بعدد 5 سنة 2017 قبطي بحرين سعوديان إماراتن مس قطر زنبرن زمدنا بوقعي كم زبتخا أفليتن بزخا ناي مريت بحرن سماين دوبات قطر عصو كوينو مس قطر زكايدو كلهم عينت نقداوين نطفتاتون تأكيدهم اتن زمدنا زبتخا هاجرات 3 نطبتاتين كاب قطر تقريبا مدبر تلفزيون الجزيرة كتعصو قطر مس إيران زنبرا زمدنا دو كتبلن نشبراوያን ጉጅለታት محجاز كتقارصن قطر كابتنايتن هاجرات عرب كبا نموصا مس تركن إيرانن زأمسلا هاجرات حدش نقداوي زمدنا فطيرا اتي اب لعل قطر زورده كبان عصوان كاب 2017 كساب 2021 قصيلو كاب 2021 ندحر جن تلعيلو زمدناتن هاجراتون قسنا بله ناب نبور تمليسو كبرات تخاتلتنا زي أقدمنا خنقلصو تصنحنا مس إيرتراون متأسسار سلازلو إنا العيلنا كاب 2015 عامة مهرت ندحر أوت هدراوي تأتتاون جيوبوليتيكاون شنخات حدش محزنتين كفترات رأين اتقاند مخنياتن كوينات يمني نيرو حبرات إمارات عرب نودب عسبن معلبو نفرتي عسبن نلوجستيكسن نوتهدراوي مدبرن كتقاملو جميرا كاو ناب يمن وتهدرات مسار حبرتن استفلاليو نبرتن يقععزو نيرم ابت اوان سرعات قدف اب زبانو معقب تسعينو كاب احقراوي بوليتيكاوي زمدناتات رحقو رؤسو اقليلو زنبرلو اوان سلازخونه ممصا نا اماراتن سعوديان صبو اقاطامي يخوينلو امارات نتي كاب ايرترا استخاريتو مريت نسرعات قدف كندي زخون جنزب كم زخفلت مستير كوان تخونه قلق النعو كم زهابت جن زطرات رايكونن إذا خمسنا خده اتسقع خلقو ما يكون كون زبالة أبي إثيوبيا زنبرة سرعات كامن برو تقاليو أبي أحمد ناب سلطان مستيبة سعوديان إمارات عربن حاقوسن وسنين برون إذا كل التحيلتات مالت هاجرات إيرتران إثيوبيان نتي أبي يمن إنك كايد خويناتن أبك أيح بحري كن فترو زلنا تسألوان أبقون خسل لفاين إلان بمحسابك نخلتي مرحتي كقراربا صعرتات قبرا مرحي حبرات إمارات عرب محمد بن زايد أبي دحر ناب سلطان ممصو نفلما أوان ناب إثيوبيا مبصح زكايده مرح خوينو 3 بليون دولار هصص حجز لقيسو 1 بليون نماكلاي بانك إثيوبيا بملكع دقوما 2 بليون دولار كا أب زستفلاليو صلاتات قطبا إثيوبيا نمعباي وفرن مكياد كحجز تباهيلو توهيبو أبين إسياسن عرق فتيمنا مسبلو خا سعوداو نغوس سلمان بن عبد العزيز
ኣብ ከተማ ጅዳ ሽልማት መዳልያ ንጉስ ዓብደልዓዚዝ ብምሽላም ኣብ ክሳዶም ወርቂ አንጠልጢሎም ኣብይን ኢሳያስን ናብ አቡዳቢ ብምቕናዕውን ካብ መራሒ ኢማራት ዓረብ መሐመድ ቢን ዛይድ ተመሳሳሊ ሽልማት ተበርኪትሎም ስዑድያን ኢማራትን ግን ነቲ ዝነበረን ፖለቲካዊ ሓድነት ካብ 2019 ዓመተ ምህረት ቀስ ብቐስ ከፍርሶ ጀሚረን ክልቲአን ሃገራት ኣብ ጉዳይ ኩናት የመን በበይኑ መርገጺታት ሓዛ በቲ ዝሓንጸጽኦ ንመጻእ ዝኸውን ቁጠባዊ ፖሊሲታትን እውን ክሰማምዓ ኣይከኣላን ስዑድያ ነቲ ናይ ኢማራት ዓረብ ኣካይዳ ብምቕዳሕ ካብ ነዳዲ ጥራሕ ብእትረኽቦ መኽሰብ ምንባር ኣቋሪጻ ናብ ቴክኖሎጂ ቱሪዝምን ካልእን ክትወፍር ተበጊሳ እዚ ንኢማራት ዓረብ ዝሕጉስ ኣይነበረን እዘን ሃገራት ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ዘለወን ጽልዋ ንምዕባይ እውን ኣብ ቁርቁስ ኣተዋ ኣብ ጉዳይ ሱዳን ኢትዮጵያ ኤርትራ ሶማልን ሊብያን ኣእዳወን ጣልቃን ኣተዋን ንዝተፈላለዩ ጉጅለታትን መንግስታትን እናሓገዛን ከዓ ይወዳደራ ኣለዋ ንኣብነት ኢማራት ዓረብ ኣብ ሱዳን ንተወርዋሪ ወሃብ ሓይሊ ናይ ሕሜት ጉጅለ ትድግፍን ትዕጥቕን ስዑድያ በንጻሩ ነቲ በዓል ብርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ትሕግዝ ኢማራትን ስዑድያን ከምዚ ሎሚ በበይኑ መንገዲ ምኻድ ከይጀመራ ኣብ 2013 ነቲ ኣብ ግብፂ ዝነበረ ሙርሲ ዝተባህለ መራሒ ብጀነራል ዓብደልፋታሕ አልሲሲ ከም ዝግልበጥ ገይረን ነይረን ነዚ ምስ ገበራ ኢማራት ስዑድያን ኩዌትን ነቲ ንሰን ዝድግፍኦ ሓድሽ መንግስቲ ዝኸውን ናይ 12 ቢልዮን ዶላር ሓገዝ ለገሳ 3 ቢልዮን ዶላር ካብ ኢማራት 5 ቢልዮን ዶላር ካብ ስዑድያ 4 ቢልዮን ዶላር ከዓ ካብ ኩዌት ነዚ ዝገበራሉ ሙርሲ አንጻር ጂኦፖለቲካዊ ረብሓታትን ይሰርሕ ስለ ዝነበረ ኣብ ጉዳይ ኤርትራን ኢትዮጵያን እንተተመሊስና ኢማራት ዓረብ ክሳብ ሕጂ ምስ ኢትዮጵያ ዝሓዛ ፍቕሪ ኣይወጻላን ኢማራት ኣብ ኢትዮጵያ ተካሂዶ ወፍርታት ብቢልዮናት ዶላራት ዝግመት እዩ አቡዳብን አዲስ አበባን ኣዝየን ዝተቀራረባ መሓዙቴን በዚ ምኽንያት ኢማራት ኣብ ጉዳይ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ንኢትዮጵያ ከም እትድግፍ ነጋሪ ዘየድልዮ ፖለቲካዊ መርገፂ እዩ ስዑድያ ግን ምስ ኤርትራ ትደናገጽ ትመስል ኢሳያስ ኣብ ቃለ መሕትቱ ኢማራት ናብ ኢትዮጵያ ተጓርቶ ዘላ ድሮናትን መሳርሒ ብረትን ዓቐን የብሉን ስለዚ ዓገብ ክትበሃል ኣለዋ ኢሉ ነይሩ በዓል ስዑድያን ግብፅን ገለ ክብላውን ተማሕፂኑሎ ስለዚ ኣብ ምብራቕ ኣፍሪቃን ዞባ ቀይሕ ባሕርን ኣብ መንጎ ስዑድያን ኢማራትን ናይ ኢደ ዙር ቃልሲ ይካየድ ኣሎ ኢማራት ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ወተሃደራዊ ማዓስከራት ከተማዕበል ትደሊ ኣብ ዞባዊ ጂኦፖለቲካዊ ምንቅስቓሳታ ከዓ ዓብላልነት ክህልዋ ትጽዕር እዚ ግን ኣብ ውሽጢ ሃገራት ኣፍሪቃ ሕንፍሽፍሽ ኣብ ጎረባብቲ ሃገራት ከዓ ወጥርታት ከም ዝኽሰት ገይሩሎ ሓደ ከም ኣብነት ዝጥቀስ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝርአ ዘሎ ምትፍናን ምውሳድ ይከኣል ኢሳያስ ስለምንታይ እያ ኢማራት ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ኢዳ ትእቱ ዘላ ንዝብል ሕቶ ከበርህ እንከሎ ካብ መትረብ ስዌዝ ተበጊሳ ብወደባት ምጽዋዕን ዓሰብን ሓሊፋ ክሳብ ወደብ ዳር ሰላም ዝዝርጋሕ ሰፊሕ ገማገም ባሕሪ ናይ ምቁጽጻር መደብ ስለ ዘለዋ እዩ ክብል ይገልጽ ኢሳያስ ብኣግርሞት ስለምንታይ እያ ኢማራት ወደባት ከልምዐ ብዝብል ምኽንያት ኣብ ቀይሕ ባሕሪ ንዘለዋ ወደባት ክትግብት ትሓስብ ክብል ኣብ ቃለ መሕትቱ ይሓትት ቀጺሉ እውን እቲ ዞባ ሰብ የብሉ እንዲኾይኑ ኢማራት ተልምዖ እናበለ የማርር እስኪ ንኢሳያስ ምናልባት ንሕና ተመሊስና ክንሓቶ እንታይ ክትዓየሉ ዲኻ ኣብ 2015 ንኢማራት ዓረብ ወደብን መዕርፎ ነፈርትን ዓሰብ ክትጥቀመሉ ሂብካያ ነርካ ስለምንታይ ድያ ነቲ ወደብን መዕርፎ ነፈርትን ምትዕርራይ ኣካይዳትሉ መልሲ ናብ ኢሳያስ ብዝኾነ ኢሳያስ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝርአ ዘሎ ወጥሪ ኩናት ናይ ኢማራት ዓረብ ኣጀንዳ ምዃኑ ኣብ ቃለ መሕትቱ ብወግዒ ሓቢሩሎ መልእኽትና ኣበርክቶኹም ግበሩ ኣበርክቶኹም ድሕር ደየላ ሃጓፍ ይፍጠር ኣሎ ብፍላይ እቶም ዓበይቲ በርክቶ ክገብሩ ዝኽእሉ ኣበርክቶኦም ከዕብዩ ክእሉ ኣለዎም ከም ኣብነት ግብፅን ድሕሪ ወሲድና ግብፂ ኣበርክቶኣ ከተዕቢ ክትክእል ኣለዋ ኣብ ኩሉ ከባቢታት
متكاتا غنو هلوات حزبتات أتقيحات زرعان ذيكونا بدقف درجة المعي أبوركتو خلوم أنت أو كل خبابيتات متحقاز كدلس لذغنا أبوركتوهم أيتوحدو سعودية أبوركتوهم أيتوحدو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل صحفات تنقص مسلتاتن قال محتتاتن حيزا بذكرات كبر اب ان ترالوت تقرب مدبيا كفوت لساني من يزعصوني عيسجدن علي عبطاقوت ملاخي كطاوخ يقنا مسلي فتحي